ول کڈھیندے پئے وے؟ ݙاڈھا امدا، ݙاڈھا امدا، ݙاڈھا امدا۔ ایݙوں میں وٹ ݙیندا کھڑا، کیویں وٹ آندے پئے نا؟ ہیں؟ میں تاں ول سپیٹاں کڈھی کھڑا نا۔ ہیں؟ اچھا، میکوں جھلݨا پوندا۔ میں وٹ سئیں کڈھ ݙیواں تہاݙے وٹ۔ ہیں؟ ہاں، رسے کوں وٹ جو ݙیو بھئی، ذرا وٹ تاں ہوون۔ بھئی ایویں کوئی، ہاں۔ نہیں، نہیں، تہاݙے وٹ کیا کرݨے ہن؟ ڳالھ اے ویندی پئی ہے۔ اے ہݨ کھٹ ڳیا۔ اے میں وٹ ݙتن تاں کر تے رسا کھٹ ڳیا، اے پورا کرائے، تندا ٻیا لوائے۔ ہاں، اے تندا ٻیا لوائے۔ ایݙو آئے حسن، اے جھل یار۔ حسن جھل وائے ایݙو۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ آہدے ہوسے کہ اڄ رسے وٹیندے کھڑے ہیں، مال تروڑی کھڑے رسے۔ اے سویل دا تندا اکھیڑے سے، تندا اے ہے بھئی گتھلے اکھیڑے سے۔ اکھیڑ تے ایں بندے کوں چوایا سے دوروں، اے جیڑھا بندہ کھڑے نا، ایں بندے کوں دوروں چوایا سے رساں واسطے۔ اے آہدے بھئی میں تہاکوں رسے وٹ ݙیواں، ایں واسطے اساں آکھیا چلو کوئی ڳالھ نہیں، وٹ اساں ݙتیاں نے، او تندا لائی آندے۔ او آہدے کڈھی وٹ کھڑے وے۔ اے تندا پئے جیڑھے اساں گتھلے اکھیڑے سے۔ ہیں واسطے مال رسے تروڑی کھڑوتا ہے، اے ہݨ زور امزیندے پئے وے۔ اچھا۔ چلو، امزاؤ، امزاؤ۔ کوئی ڳالھ نہیں، امزا گھنو۔ چلو، بس کر لو۔ تے ہیں واسطے رسے بݨیندے پئے، مال سارا رسے تروڑی کھڑا ہئی، اساں آکھیا چلو رسے بݨا گھنوں۔ تے ویسے اڄ خیر ہے وی جمعہ، جمعے دی ݙیہاڑ ہے، جمعہ مبارک ہووے۔ پہلے میں آکھیا رسے وٹا گھنوں، فرسٹ ٹائم ہے، ول اوندے توں بعد ٹائم تھی ویسی جمعے دا، ول جمعہ پڑھسوں، اللہ خیر کریسی۔ اے ہݨ بݨیندا پئے نکوڑا۔ ایویں نا سئیں؟ جی، نکوڑا بݨدا پئے۔ اے نکوڑا بݨدا پئے، ماشاءاللہ، ماشاءاللہ، گڈ۔ ہاں سئیں، بݨ ڳیا نکوڑا۔ چلو ایݙے چیک کر آئیں کو پواویں نا۔ آہا، گڈ۔ چلو ٹھیک ہے، ہݨ ونڄ پوا، اے رسا ہݨ نکوڑا پورا آسیا۔ باقی جلتی آ ول اے وٹے نے۔ ہک سمجھا یار۔ اے ایویں چار گھنسے نا، ہاں۔ جے تھی ونڄے نا وݙا، تاں ول ایکوں اے ایں کریندا آسے۔ ٹھیک ہے۔ اے پاسے چھکیندا ویسے۔ اے سوڑا ٹھیک ہے۔ ہاں، جے تھی ونڄے چھوٹا، ول ایکوں چھکیندا آسے، ایکوں ودھیندا آسے۔ اے ٹھیک ہے۔ چلو، اے چیک کیتی آ، اساں پاݨی پی گھنوں ذری ٻہہ۔ نہیں، پاݨی تاں پی گھن۔ پاݨی پی گھن۔ یار، مہربانی کر، ہے نا؟ کوئی نہ، پاݨی پی گھنوں تے ول ایہو کریسوں۔ کہنا بس آرام کر، پاݨی پیسوں تے ول ڄݨا نا ایہو کریسوں۔ آہدے پئے ڄݨا نا بس کرو، میں کہ کوئی نہ، پاݨی پی گھنوں، ساہی کڈھ گھنوں تے ول رسے وٹیسوں، حالی ذری کھڑ ونڄ، ذری ساہی کڈھݨ ݙیوے۔ او آندا پیا لڳدے، چلا ڳیا۔ ہیں؟ چلا ڳیا لڳدے مسیت۔ چلا ڳیا؟ جی۔ اچھا، نظر تے کیا نہیں آندا پیا؟ اڳے چلا ڳیا، اصل مکھیاں نہ پئی۔ اچھا۔ الحمدللہ ریڈی تھی ڳئے، جمعے تے ویندے پئے۔ ایݙو کم فائنل کر گھدے سے۔ تے بس ول ڄݨا نا رسے وٹیج ڳئے، گھاہ شاہ وی تھی ڳئی۔ ہݨ الحمدللہ ویندے پئے جمعے دے اتے۔ ٻئے میکوں لڳدا ہے اساں ݙو ہݨ ویندے پئے تے ٻئے ݙو چلے ڳئے ساݙے توں پہلے۔ ول اساں اللہ خیر کرے ول پڄدے پئے ہیں۔ جوان او ساݙے توں 10 منٹ پہلے ڳئے، اساں لیٹ ویندے پئے ہیں۔ مکی کوں پاݨی لڳا کھڑا ہے، اساں آکھے چل بھئی پہلے جمعہ، بعد وچ آ تے کیارا ݙیکھسوں۔ ایݙے میں تہاکوں چیک کراواں، ایݙے پاݨی لڳا کھڑا ہے، اے پاݨی آندا پئے مکی کوں، ایں واسطے۔ پچھلا جمعہ میں آہدا اپݨے رلے چاچا کائنا ہئی۔ جی، کائنا۔ ایویں نا؟ جی۔ ساݙے رلے پچھلا جمعہ ہی چاچا کائنا ہئی، ایں جمعہ وی کائنی۔ او اس محل سئیں ڳئے۔ محل سئیں یعنی کہ ڳئے کلہوکے۔ جی۔ نہ تاں ساݙے نال ویندن جمعہ، یعنی کہ نہ ساݙے نال پڑھدن۔ لیکن او محل سئیں ڳئے ودن۔ کوئی کم آنے، اساں کہ کوئی ڳالھ نہیں۔ کل میکوں جس ٹائم محل سئیں پڄے تے ول میں فون کیتے۔ جی۔ ہاں۔ صحابہ دا اولاد صلی اللہ علیہ وآلہ وسلم دی جنگ مبارک تے ڳئے، غلام شہید ہوئے۔ او آیا کھڑے۔ ہک بچہ ہو ڳیا جی۔ پچھدے ودے ہیں بھئی کݙے ہیں۔ السلام علیکم، میں تے جلدی آ ڳیا مال۔ چلو ٹھیک۔ الحمدللہ جمعہ پڑھ گھدے سے۔ ہݨ ویندے پئے ہیں گھر۔ جمعہ مبارک ہووے تہاکوں۔ تے باقی ہݨ گھر پڄدے ہیں، گھر توں موٹر سائیکل چھکینے، موٹر سائیکل چھک تے وینے ہیں بھورے شاہ بابے ہوراں کوں ملݨ، بابے ہوراں کوں مل تے آسوں تے ول جیڑھا کم ہوسی نا، ول کریسوں۔ کیوں؟ پہلے جمعہ پڑھے سے نا، جمعہ پڑھ تے ول بابے ہوراں کوں مل آؤں نا، بابے ہوراں کوں تے ول ضروری ہے نا ملݨا، نہ ملݨ ونڄوں تاں ول اچھی ڳالھ تے کائنی۔ ہیں؟ جی ہاں۔ ہاں، بابے کوں لازماً ڳالھ ہے جمعے دے جمعے ویندے ہونے، بابے ہوراں کوں ضرور ملدے ہونے۔ کیوں؟ ڳالھ ہے مونجھ آندی ہے، اونویں تاں بھاویں روزانہ ونڄو، او تاں کائے نہیں، لیکن جمعے اونویں روزانہ ہی وینے۔ تے باقی اللہ خیر کریسی، دعاواں یاد رکھیسو، گھر پڄ تے سکوٹر چھکینے تے ول وینے بابے ہوراں نے۔ آ ڳئے؟ جی۔ آ ڳئے؟ چلو۔ جی۔ ہݨ بابے دے۔ جی۔ ہݨ وینے پئے سب بابے جی ہوراں دے، بورے شاہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ پڄے ہیں الحمدللہ دربار دے تلے۔ مکوڑے ݙیکھو نا، اتنے مکوڑے ودن کہ ݙاڈھے۔ اللہ خیر کرے، لقمان شاہ پہلے دربار وچ پڄ ڳئے۔ او جو ہن پہلے پڄ ڳئے سارے، تے پہلے سپیڈ ماریسی دربار ہے۔ ݙیہدا کھڑا میں بھئی کݙے ڳیا لقمان۔ دعا منگ گھدی وی؟ اچھا۔ میݙے ݙاݙے کولوں تھی گھدی؟ چلو ٹھیک ہے، تیں میݙے ݙاݙے کولوں تھی ہے نا، ول اݙے چلدے ہیں، اپݨا کیا ناں سݙیندن میݙے بدر ہیں۔ ٹھیک ہے، دعا منگ گھدی؟ جی۔ چلو ٹھیک ہو ڳیا۔ کیا نہیں بیٹھے؟ اے اساں آ ڳیوسے ہݨ انٹر تھی ڳیوسے قبرستان وچ۔ بابے ہوراں کوں ملدے ہیں۔ دربار توں تھی گھدے، دربار توں نظر آندی پئی ہوسی۔ اے اساں آ ڳیوسے قبرستان۔ اساں آ ڳیوسے اس ٹائم بابے جی کول۔ الحمدللہ بابے جی ہوراں کول آ ڳیوسے۔ دعا منگوائے ڈھیر ساری ݙاݙے کولوں ہیں۔ کیا کہی؟ منگدا پئے؟ میں بس آپ دے بابے جی دے یعنی کہ پیراں دے کولوں تلے کنڈے پئے ہن تے او جیڑھا نا لڳ ڳئے۔ بربٹ ہے، بربٹ۔ دعا منگ گھن یار، میں دعا منگ گھناں۔ لقمان، منگدا کھڑے؟ چلو ٹھیک ہے، میں دعا آپ دے ابے جی ہوراں کول ٻیٹھا اتھے، اپݨے ابے جی ہوراں کول ایݙے۔ اے بابے جی کول میں ٻیٹھا، اوندے پیراں کول ٻیٹھا۔